تساں دوستاں نی سماعت نی نذر پیش کرساں۔ سرکار مرشد پاک نی مدح چ صدا کیتی۔ مالاں مال سخیاں مالاں مال سخیاں دے۔ تے سخیاں مال نہیں ہوندا۔ سخیاں مال نہیں ہوندا۔ ایتھے اوتھے ادوں ویلا۔ تے سخی کنگال نہیں ہوندا۔ ایتھے اوتھے دوئے جہاناں سخی کنگال نہیں۔ تے سرکار فرمانے، او میں کسے کولوں کیوں کر منگاں، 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 او پیر کنگال میرا، پیر کنگال میرا، او سجاد، او سجاد۔ مرشد دے دروازے اگے او تے مو کملا یہ دھوکا، نویں نویں نہ یار بنائے، تے بانگ کبیر۔ دور دور دنیا آئی، دور دور دنیا آئی، میں وی در تے آیا، میں وی در تے آیا، مدد تے کرم فرما دے، مدد تے کرم فرما دے، او مدد قلندر سائیاں۔ چند بول سرکار نے مرشد پاک نی مدح چ، بالخصوص صدر محفل سید معظم قلندر لجپال سرکار الکاظمی مشہدی سرکار نی نذر کرساں۔ اور بالخصوص اس بزم وچ تشریف فرما ساڑے بھائی قابل احترام جناب راجہ قدیر صاحب مردانی تو، انہاں نی سماعتاں نی نذر کرساں۔ بڑی پیاری گل مرشد پاک نی مدح التجا کیتی۔ نہ میں بانکا، نہ میں ٹوکا، نہ میں شور مچاواں۔ نہ میں بانکا، نہ میں ٹوکا، نہ میں شور مچاواں۔ نیکاں پاکاں دے لڑ لگیا، میں وی بخشیا جاواں۔ مرشد معظم شانہ والا، سوہنا مرشد شانہ والا، سوہنا سید شانہ والا، پیارا سید شانہ والا، میرا مرشد شانہ والا، سوہنا مرشد شانہ والا، پیارا مرشد شانہ والا۔ میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لایا۔ او میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لایا۔ میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لایا۔ صدقے جاواں اچیاں توں، صدقے جاواں اچیاں توں، نیویاں نال لوایا۔ صدقے جاواں اچیاں توں، نیویاں نال لوایا۔ میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لایا۔ میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لایا۔ صدقے جاواں انہاں اچیاں توں، جنہاں نیویاں نال لوایا۔ میرا مرشد شانہ والا۔ سوہنیا، سوہنیا، او سوہنیا، سوہنیا شانہ والا۔ سوہنیا، سوہنیا شانہ والا۔ او کم رب دا سفارشاں ولی دیاں۔ او کم رب دا سفارشاں ولی دیاں۔ او کم رب دا سفارشاں نبی دیاں۔ او نظر ولی دی فیصلہ تب ہوندا۔ پتہ بندگی کرے دی عمر ساری، زندگی پورا امان وچ کب ہوندا۔ نظر ولی دی عیب چھپانے دی، جنت جان دا یو سبب ہوندا۔ او جدھر رب ابدل ادھر ولی ہوندے، جدھر ولی ہوندے ادھر رب۔ آس منگدا ہر جان سخیاں دے درباروں، اتھے اتھے دوڑ جانا فضل سرکار۔ آس منگدا ہر جان سخیاں دے درباروں، اتھے اتھے دوڑ جانا فضل منگن سرکاروں۔ مرشد شانہ والا، پیارا مرشد شانہ والا، پیارا مرشد شانہ والا، سوہنا مرشد شانہ والا، او قلندر شانہ والا، سوہنا سید شانہ والا، پیارا مرشد شانہ والا۔ دوستو، چند بول مدح مرشدی، اسے غردہ زوادہ کی۔ بسم اللہ۔ ہن جناب سرکار مولا علی مشکل کشا شیر خدا، انہاں نی شان وچ۔ ہیلو، تھلے بیٹھ جی۔ مولا علی مشکل کشا شیر خدا، انہاں نی شان وچ۔ بالخصوص صدر محفل، اس محفل نی زینت سید معظم قلندر لجپال سرکار، القاسمی شادی، انہاں نی نذر، اور جتنے دوست میرے سامنے بیٹھے، انہاں نے پیش نظر راجہ زید اور ٹالی اور راجہ معصوم اور ٹالی، انہاں نی ایجاد۔ اور جناب مووی میکر بلو صاحب، کلر سے انہاں نا تعلق، اور بالخصوص ساڑے دوست، ساڑے بھائی جڑے لائیو چلانے پے، بزم پوٹھوار چینل، چوہدری اعجاز صاحب، اور جناب پاکستان کشمیر ٹی وی، راجہ وقاص صاحب، اساں انہاں نے مشکور ممنون ہاں۔ اور جناب ثقافت پوٹھوار، آواز پوٹھوار والے چینل والے جتنے بھی دوست ہیں، بالخصوص ملک وسیم صاحب اور جناب چوہدری صدیق صاحب، آواز پوٹھوار نال تعلق، اور جناب ثقافت پوٹھوار یاسر کیانی بدلوٹ، انہاں نے پیش نظر۔ علی ورگا زمانے تے کعبے وچ جس دا ظہور ہویا۔ اس نوں علی نہ آکھاں تے کی آکھاں۔ کیتی پہلے نبوت تسلیم جس نے۔ شیر جنی نہ آکھاں تے کی آکھاں۔ علی حق نالے ہوئے۔ حق علی نالے، حق دا ولی نہ آکھاں تے کی آکھاں۔ ہر دم یا علی مدد رحیم سائیاں، گلی گلی نہ آکھاں تے کی آکھاں۔ اور بالخصوص ساڑے دوست چوہدری گلزار صاحب یو کے، چوہدری شہید صاحب یو کے، اور جناب راشد بٹ صاحب، حال مقیم سعودی عرب، الجبیل، انہاں نے پیش نظر علی ورگا زمانے تے کوئی پیر وکھاویں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھاویں۔ کوئی پیر وکھاویں۔ علی بعد محمد دا، علی بعد محمد دا، کوئی ویر وکھاویں۔ کوئی پیر وکھاویں۔ علی ورگا زمانے تے کوئی پیر۔ دوستو۔ واہ راجہ جی واہ۔ مولا علی مشکل کشا نا تساں دوستاں کی سنانے ہاں۔ خصوصی طور ساڑے بھائی راجہ ساجد صاحب اور ملک عدنان صاحب، انہاں نی چاہت ہے۔ اور سجادہ نشین سید معظم حسین شاہ کاظمی مشہدی سرکار، انہاں نی چاہت۔ اور میرے بھائی جناب مرزا علی صاحب ماڑی جبر نال تعلق اور راجہ طارق درویش صاحب، انہاں نی چاہت ہے۔ اور بالخصوص ساڑے بھائی چوہدری اعجاز صاحب بزمِ پوٹھوار لائیو چینل اور چوہدری کامران دکھی صاحب آوازِ پوٹھوار چینل اور میرے بھائی جناب راجہ وقاص صاحب پاکستان کشمیر چینل، انہاں دوستاں نی چاہت۔ چند بول اس قصیدے نے۔ اور میرے بھائی مرزا محبوب صاحب فخر ہادی، انہاں نی چاہت ہے۔ چوہدری راشد صاحب چک بادل نال تعلق، انہاں سارے بھراواں نی مشترکہ چاہت اور عمر ساؤنڈ سسٹم چوک بنڈوڑی، شہزادہ شعیب صاحب اور میرے بھائی افضل مووی میکر، گورکھپور، اڈیالہ روڈ، راولپنڈی، جناب غالب بھٹی صاحب انہاں نی چاہت۔ چند بول۔ مخلوق دا ولی ہوسی۔ زیر تخت اے سب کرسی کمان۔ ہائے غوث قطب ابدال یا جلی۔ تے حق علی نال، حق علی نال۔ کملی والے فرمایا کہ بعد میرے ہے علی کل مخلوق دا ولی ہوسی۔ زیر تخت سب کرسی کمان علی۔ ہائے غوث قطب ابدال یا جلی ہوسی۔ تے ملکہ علی دا جیڑا ملنگ ہوسی، ہائے اتھے علی او ہر دم علی ہوسی۔ ملکہ علی نا جیڑا ملنگ ہوسی، اتھے علی او ہر دم علی ہوسی۔ تے چند بول انہاں بھراواں نی اجازت ہے۔ پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ حق دے ولی دا۔ رل کے سناؤ، رل کے سناؤ، نعرہ علی دا، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ۔ زبردست۔ بڑی پیاری محبت بھائی صاحب پیش کیتی، قابل داد۔ ہن جناب بالخصوص لاجپال۔ سرکار معظم قلندر، اس محفل نی زینت، سرکار نے پیش نظر اور جتنے دیگر دوست بیٹھے ساڑے سامنے، انہاں نے پیش نظر اور بالخصوص جڑے دوست بھائی پردیس وچ لائیو تکنے پے، انہاں ساریاں نے پیش نظر، حبیب قریشی صاحب، جواد صاحب دبئی، اور میرے بہت ہی پیارے دوست بھائی جناب سائیں غلام مصطفیٰ صاحب، حال مقیم ملیشیا، انہاں نے پیش نظر، اور جتنے دوست پردیساں تکنے پے، اللہ پاک ساریاں کی شاد آباد رکھن۔ اور انہاں بھائیاں نی چاہ، انہاں نے پیش نظر جتنے مووی میکر کھلتے، اللہ تعالیٰ ساریاں نے ذوق شوق وچ اضافہ فرمائے۔ محفل جشن منائے تے کمی رہندی نہیں۔ ایہہ حقیقت ہے نا، اس شک تو کوئی نہیں۔ تے جے شک نہیں تو سرکار نا نعرہ ماراں تو پتہ لگے مولا علی مشکل کشا ملنگ اس پنڈال وچ موجود ہے۔ پنج تن پاک سوا لکھ، نعرہ حیدری۔ محفل جشن منائے کمی رہندی نہیں۔ کوئی سونا اج تولو، مشکل نس جائے گی، علی پاک دا نام بولو۔ محفل جشن سجائے تے، محفل جشن سجائے تے، گیت سرکار، گیت سرکار دے گائے تے کمی رہندی نہیں۔ محفل جشن سجائے تے، محفل جشن سجائے تے۔ نعرے حیدر دے لگاتے ہیں، لگائیں گے سدا۔ سجائی ہے علی والوں نے۔ بے شک۔ محفل جشن سجائی ہے علی والوں نے۔ ہر طرف دھوم، ہر طرف دھوم مچائی ہے علی والوں نے۔ محفل جشن سجائی ہے علی والوں نے۔ محفل جشن سجائی ہے علی والوں نے۔ مشکلوں میں بھی نہیں بھولے علی کے نعرے۔ مشکلوں میں بھی، مشکلوں میں بھی، مشکلوں میں بھی، مشکلوں میں بھی نہیں بھولے علی کے نعرے۔ جھولیاں نجف میں پھیلاتے ہیں منگتے سارے۔ اس طرح دھوم، اس طرح دھوم مچائی ہے علی والوں نے۔ محفل جشن سجائی ہے علی والوں نے۔ محفل جشن سجائی ہے علی والوں۔ نے جشن سجائی ہے، علی والے محفل جشن سجائی ہے علی والوں نے۔ نعرے حیدر کے لگاتے ہیں، لگائیں گے سدا۔ اپنی جان ان پہ لٹاتے ہیں، لٹائیں گے سدا۔ نعرے حیدر دے لٹاتے، نعرے حیدر دے لگاتے ہیں، لگائیں گے سدا۔ اپنی جان ان پہ لٹاتے ہیں، لٹائیں گے سدا۔ اپنی جان ان پہ، اپنی جان ان پہ لٹاتے ہیں، لٹائیں گے سدا۔ محفل جشن سجائی ہے علی والوں نے، محفل جشن سجائی ہے علی والوں نے۔ ہر طرف دھوم، ہر طرف دھوم مچائی ہے علی والوں نے، محفل جشن سجائی بسم اللہ۔ اک قصیدہ تساں بھائی نذر کرنا ہے۔ ساڑے بھائی جناب یاسر کیانی صاحب، ثقافت پنجاب چینل ضلع نے زیادہ ہے، اور بالخصوص سجادہ نشین سید معظم شاہ سرکار نے چاہت، اور ساڑے بھائی بشارت بھٹی صاحب، انہاں نی خصوصی چاہت ہے۔ میرے بھائی ملک عدنان صاحب اور راجہ ساجد صاحب اور میرے بھائی جناب طارق درویش صاحب اور راجہ اشتیاق صاحب، راجہ ذاکر صاحب اور راجہ فرید صاحب، انہاں سارے دوستاں نی مشترکہ چاہت۔ چند بول اس قصیدے نے۔ علی اس نوں آکھدے نے، اے 70 اونٹ دی جیڑا قطار دے۔ تے 70 وار نوں سحری نوں کرے زندہ۔ اے 70 وار نوں سحری نوں مار۔ ہر منزل تے، ہر مشکل تے سبھناں دے کم آیا لالا علی دا۔ ہر منزل تے، ہر مشکل تے سبھناں دے کم آیا لالا علی دا، لالا علی دا۔ واقعہ سناواں تینوں۔ ناظر صاحب، چک بادل عبداللہ گرامی حسین جان، بسم اللہ۔ ارشد شادی ہوئی، کمی بردار سارے آئے نے۔ پورن نغمے گائے، بلائی گیا عرش سجائے نے۔ عرش فرش تے 14 دروازے، سارے جگ تے سارا علی دا، یا علی دا۔ ہر منزل تے، ہر مشکل تے، سبھناں دے غم پایا، یا علی دا، یا علی دا۔ واقعہ سناواں تینوں، واقعہ سناواں تینوں، نبی دی معراج والی رات دا۔ واقعہ سناواں تینوں، نبی دی معراج والی رات دا۔ عرصہ 18 سال، پاک نبی دی گل بات دا۔ سال 18 وچ بندے نے کچھ بندے نے آیا۔ ارشد شادی ہوئی، حکم بردارے سارے آئے نے۔ ارشد شادی ہوئی، حکم بردارے سارے آئے نے۔ پورن نغمے گائے، بلائی گیا عرش سجائے نے۔ عرش فرش تے 14 بندے، سارے بندے آیا۔ ہر منزل تے، ہر مشکل تے، سبھناں دے غم آیا۔ نعرہ حیدری۔ دور جا۔ بڑی۔ امام عالی مقام دی شان وچ، کیونکہ ساڑے کول علم نہیں لگا۔ سارے دوستاں نے متفقہ چاہ کے مطابق، بالخصوص پیش نظر صدر محفل، سجادہ نشین، معظم قلندر لجپال الکاظمی مشہدی سرکار، انہاں نے گوش گزار کرساں، اور بالخصوص جڑے سامنے جوان کھلتے ہیں، انہاں نے گوش گزار۔ تینوں جھک کے کرے سلام وفا۔ تیری غازی اچی شان۔ ایہو دل وچ حسرت یا مولا، اوے میرے تے احسان۔ اے احسان کیہڑا؟ تیرے قلم توں غازی کدی جدا ہوواں۔ لو دوستو، ساڑے بڑے پیارے دوست جناب چوہدری انصر گجر صاحب، انہاں نی خصوصی چاہت ہے، اور میرے بھائی جناب چوہدری عاصم صاحب، انہاں نی چاہت، اور مسکین قریشی صاحب، انہاں دوستاں نی خصوصی چاہت دے مطابق چند بول اس قصیدے نے، جس طرح انہاں دوستاں نی چاہت ہے، اور بالخصوص سجادہ نشین سرکار سید معظم علی سرکار مشاہدی کاظمی، انہاں نی بھی خصوصی چاہت ہے۔ چند بول اس قصیدے نے تساں بھائی کی سنانا ہے۔ عمر ساون صاحب واسطے منڈوڑی، شہزادہ شعیب صاحب انہاں نی چاہت ہے۔ خصوصی چاہت میرے بھائی چوہدری انصر گجر صاحب۔ آواز کیتی، آکھیا۔ سارے بھراواں نی نظر، کیونکہ سارے علی کی منن والے بیٹھے ہو، تے اس حوالے نال بڑی خوبصورت گل بھائی، کس طرح؟ سارے حیدریاں، سارے حیدریاں، اس حیدر رہنا اے، دم دم ہر ویلے، اوئے اساں علی علی کہنا اے، دم دم ہر ویلے، اساں علی علی کہنا اے۔ نعرہ حیدری! نعرہ حیدری! علی اس نوں آکھدے نے، اے صدر اونٹ دی جیہڑا قطار دے۔ تے صدر وار نوں سحری نوں کرے زندہ۔ اے صدر وار نوں سحری نوں مار۔ ہر منزل تے، ہر مشکل تے، سبھناں دے کم آیا لالا علی دا۔ ہر منزل تے، ہر مشکل تے، سبھناں دے کم آیا لالا علی دا، لالا علی دا۔ واقعہ سناواں تینوں نبی دی معراج والی رات دا۔ واقعہ سناواں تینوں نبی دی معراج والی رات دا۔ عرصہ 18 سال پاک نبی دی گل بات دا۔ سال 18 وچ کردے نے قدرت نے ازمایا علی دا۔ ہر منزل تے، ہر مشکل تے، سبھناں دے کم آیا علی دا، علی دا۔ عرشاں تے شادی ہوئی، کمیمن تارے سارے آئے نے۔ میرے بھائی جناب راشد گجر صاحب، چک بادل عبداللہ گرائی، بسم اللہ۔ عرشاں تے شادی ہوئی، کمیمن تارے سارے آئے نے۔ حوراں نے نغمے گائے، ملائکاں عرش سجائے نے۔ عرش فرش تے 14 کمر تے سارے جگ تے سایہ علی دا، یا علی دا۔ ہر منزل تے، دور جیا۔ امام عالی مقام نی شان وچ، کیونکہ ساڑے کول علم نہیں لیا۔ سارے دوستاں نے متفقہ چاہ کے مطابق، بالخصوص پیش نظر صدر محفل، سجادہ نشین، معظم قلندر لجپال الکاظمی مشہدی سرکار، انہاں نے گوش گزار کرساں، اور بالخصوص جڑے سامنے جوان کھلتے ہیں، انہاں نے گوش گزار۔ تینوں جھک کے کرے سلام تیری غازی اچی شان۔ ایہو دل وچ حسرت یا مولا، ہووے میرے تے احسان۔ تے احسان کیا؟ تیرے علم تو نہ غازی کدی جدا ہواں۔ لو دوستو، ساڑے بڑے پیارے دوست جناب چوہدری انصر گجر صاحب، انہاں نی خصوصی چاہت ہے، اور میرے بھائی جناب چوہدری عاصم صاحب، انہاں نی چاہت، اور مسکین قریشی صاحب، انہاں دوستاں نی خصوصی چاہت دے مطابق چند بول اس قصیدے نے، جس طرح سدونا انہاں دوستاں نی چاہت ہے، اور بالخصوص سجادہ نشین سرکار سید معظم علی سرکار مشاہدی کاظمی، انہاں نی بھی خصوصی چاہت ہے۔ چند بول اس قصیدے نے تساں بھائی کی سنانا ہے۔ عمر ساؤنڈ سروس چوک منڈوڑی، شہزادہ شعیب صاحب، انہاں نی چاہت ہے۔ خصوصی چاہت میرے بھائی چوہدری انصر گجر صاحب۔ آواز کیتی، آکھیا۔ سارے بھراواں نی نظر، کیونکہ سارے علی کی منن والے بیٹھے ہو، تے اس حوالے نال بڑی خوبصورت گل بھائی، کس طرح؟ سارے حیدریاں، سارے حیدریاں، اس حیدر رہنا اے، دم دم ہر ویلے، اوئے اساں علی علی کہنا اے، دم دم ہر ویلے، اساں علی علی کہنا اے۔ نعرہ حیدری! نعرہ حیدری! ایک دو قصیدے تساں کی سناساں۔ اس بعد جساں دوستاں نی اجازت ہے، دو چار چار شعر۔ اس تو بعد واقعہ کربلا تے پھر تساں دوستاں کول اجازت چاہساں۔ چند بول، کیوں چونکہ اج پروگرام درباری حوالے نال ہے۔ درباری رنگ وچ جتنے بھی دوست پنڈال موجود ہو، سارے نی چاہت اور محبت دے مطابق۔ خصوصاً نظر کرساں سجادہ نشین سید معظم شاہ سرکار مشہدی کاظمی، انہاں نی خصوصی نظر کرساں۔ چند بول سارے دوستاں نی چاہت دے مطابق تے پیار اور محبت نال سنیا، کیونکہ درباری رنگ ہے تے بندہ درباری رنگ نال ہی سنے تے مزہ اچھنا۔ میں کس طرح؟ او میں ملنگنی اسے دربار دی آں، او میں ملنگنی، او میں ملنگنی، او میں ملنگنی اسے دربار دی آں، او میں ملنگنی اسے دربار دی آں۔ بھائی نعرے علی دے، علی دے، نعرہ حیدری۔ تائیں نعرے علی دے، علی دے، او تائیں نعرے علی دے۔ تائیں نعرے علی دے۔ والجہ مرشد پاک نی مدح چ جناب بالخصوص پوری محفل نے پیش نظر اور الحمدللہ بڑی پیاری محفل تساں سننے ہو پئے۔ اللہ پاک اس ویلی نے صدقے نال سارے نے حال پر رحم فضل کرم فرما۔ بڑی خوشی ہوئی اج تساں نال اس محفل وچ کہ جڑے لوگ سادات نی قدر کرنے، انشاءاللہ وہ کدے نا امید نہیں ہوئی سکتے، نہ مایوس ہو سکتے۔ اور جناب بالخصوص چاہت پیش نظر صدر محفل سجادہ نشین معظم لجپال قلندر آل کاظمی مشہدی سرکار نے پیش نظر اور جناب عمر سنو سروس شعیب صاحب، انہاں نی چاہت کے مطابق مرشد پاک نی مدح۔ میں نچدی آ گئی آں۔ میں نچدی آ گئی آں، معظم تیرے وچ۔ آ گئی آں مرشد تیرے، آ گئی آں مرشد تیرے، آ گئی آں مرشد تیرے۔ سوہنی صورت چمکاں مارے، زلفاں والیا پیرا۔ سوہنی صورت چمکاں مارے، زلفاں والیا پیرا۔ سید تیرے در تے آیا، سید تیرے در تے آیا، پتھروں کی تعمیر۔ آ گئی آں بابا تیرے وچ، آ گئی آں سوہنیا تیرے وچ، آ گئی آں مرشد تیرے وچ۔ تسبیح پھیرے، قسمت پھیرے، دسے خوب نظارے۔ تسبیح پھیرے، او تسبیح پھیرے، قسمت پھیرے، دسے خوب نظارے۔ مرشد تیرے در تے آئے، سید تیرے در تے آئے، کئی غماں دے مارے وچ آ گئی آں، بابا تیرے وچ آ گئی آں۔ آ گئی آں مرشد تیرے وچ۔ دوروں دوروں دنیا آئی بن کے پیرا سوالی۔ دوروں دوروں، ہائے دوروں دوروں دنیا آئی بن کے پیرا سوالی۔ مرشد میرا ہے معظم قلندر، مرشد میرا ہے معظم قلندر، کدے موڑ نہ خالی۔ میں نچدی آ گئی آں۔ او، میں نچدی آ گئی آں، مرشد تیرے وچ۔ میں نچدی آ گئی آں، بابا تیرے وچ۔ میں نچدی آ گئی آں، مرشد تیرے وچ۔ میں نچدی آ گئی آں، مرشد تیرے وچ۔ میں نچدی آ گئی۔ دوستو، آخری قصیدہ تساں ساریاں بھراواں نی نذر، اس تو بعد پھر دو چار چار شعر جتھاں دوستاں بھراواں نی زیادہ آئیاں، پھر واقعہ کربلا تے پھر تساں بھائیاں کولوں اجازت۔ میرے بھائی، اج نے پروگرام نے آرگنائزر جناب راجہ ساجد صاحب، انہاں نی چاہت راجہ طارق درویش صاحب، دیوی نال انہاں نی خصوصی چاہت، اور مرزا محبوب صاحب، اور میرے بھائی ملک عدنان صاحب، سارے بھراواں نی مشترکہ چاہت ہے۔ اور میں نذر کرنا ہاں سرکار سجادہ نشین معظم شاہ سرکار تے بڑے خوبصورت تے بڑے سادے مصرعے۔ اے ذات علی دی جس دا نام، اے ذات علی دی جس دا نام، خود رکھیا رب رحمان۔ تے فرمان محمد عربی دا، وے اتے رب دی پاک زبان۔ تے تحریر دے وچ نہیں ہو سکدی۔ جیڑی مولا علی دی شان ہے، وہ خورشید مقام گل مکدی۔ ہائے علی میرا دین ایمان۔ سارا بنانے جانے والا۔ او میں ملنگ ہاں یا علی دا، میں ملنگ ہاں یا علی دا، میرا پیر یا علی ہے، میرے پیر علی دا نعرہ وجدا گلی گلی ہے۔ یا علی دا، یا علی دا، میرا پیر یا علی ہے، میرے پیر علی دا نعرہ وجدا گلی گلی ہے۔ بارجاہ امام عالی مقام نی شان وچ۔ ہن تساں کی چند شعر، اس تو بعد ایک دو دو الوداعی سلسلے، تے پھر امام علی۔ ٹھیک ہے جی مرشد؟ مہربانی۔ قربان جاواں اہل بیت نی شان تو۔ 72 تن شہید کیتے گئے، لیکن اف تک نہ کیتی۔ انہاں صابراں صبر دی انتہا نہ چھوڑی، انہاں ظالماں ظلم دی انتہا نہ چھوڑی۔ سرکار نی شان وچ بڑا ہی دردناک واقعہ، نہ ہی یہ پیش ہونا تے نہ ہی سنانا۔ جناب حافظ حسین فیصل آباد والے، انہاں نے شعر لکھیا، صدا اے کیتی۔ آکھیا اے بن ڈھولنا کراں بیان کیویں۔ دل ڈولنا کراں بیان کیویں، او جو جو ظالماں دکھ ہوئے عذاب دتے۔ کربل وچ وائے معصوماں دے جسم نازک، نال تیراں نے چھلنی بنا دتے۔ اپنے نانے دا دین بچان خاطر سر نیزیاں اتے ٹنگا دتے۔ ہوئے اک اک کر کے حق والیاں نے انہاں دے حق دے چور اک اک کر کے حق والیاں نے وعدے حق دے توڑ پہنچا دتے۔ درد نال اس کربل دے عالمیں نے سنگ دل کی سنگ روا دتے۔ تڑپ تڑپ کے شیراں دھرنیاں نے او مار پربت نے پربت ہلا دتے۔ علی اکبر جوانی قربان کیتی، شاہ عباس نے بازو کٹا دتے۔ شاہ حسین نے کربل وچ خون دے کے ذرے ریت دے تارے بنا دتے۔ آخر پہنچا سرکار، صدا اے کیتی۔ وہ مڑ کے نانے دی امت اڑ کے آکھو۔ او مڑ کے نانے دی امت اڑ کے آکھو۔ آئے ستے ہوئے نصیب ہوئے جگا دتے۔ دوستو، آخری ضمن دے واقعہ کربلا ویسے تو بڑا وسیع و عریض ہے، ساڑی زبان نی سکت نہیں اساں اپنی زبان نال بیان کراں، لیکن بطور حاضری حسین نے تاریخ کو مجبور کیا، ورنہ تاریخ کسی مسافر کی تحریر نہیں لکھتی۔ بے شک، اس میں کوئی شک نہیں، بے پناہ قربانیاں انہاں پاکاں نیاں۔ تے سرکار فرمانے آنے، لکھدا اے، آئی شرم ہوئے، او نہ آئی یزید تینوں۔ او دی تینوں، ہے شاہ حسین نوں سولی چڑھان لگے ہو۔ دھوکے بازی او فریبی دا خط لکھ کے کوفے شہر وچ سیدی بلان لگے ہو۔ جیڑے مالک سجنو، جیڑے مالک اس کوثر دے، لیوا پانی انہاں دا بند کران لگے ہو۔ جیڑے مالک اس کوثر دے نے، پانی انہاں نا بند کران لگے ہو۔ اصغر دل، اشرف دل بدکار دا وے ڈولیا نہیں۔ ہے علی اصغر تے تیر چلان لگے ہو۔ اصغر دل بدکار دا ڈولیا نہیں، علی اصغر تے تیر چلان لگے ہو۔ ایک شعر مشتاق عاصی سرکار نا، فرمانے، لکھدا اے، اوئے احسان اسلام تے ہویا ہے تیرا۔ اوئے احسان اسلام تے ہویا ہے تیرا، وہ تیری زندہ جاوے دوئے کہانی وہ ایسی۔ او تیری آل دے قاتل یزیدیاں نوں۔ اے شاعر تاں اصل پشیمانی ویسی۔ واہ جی واہ۔ او گلا اصغر معصوم دا یاد کر کے او راز روندا، فرات دا او پانی رہسی۔ او خاطر دین اسلام مشتاق عاصی۔ او تیری یاد سید قربانی رہسی۔ جی ہمارا دوستو، دوران محفل اگر اساں کولوں آخری مقام دا جی، میاں محمد بخش رحمت اللہ عارف کھڑی سرکار نے چند بول۔ جی ہو جی۔ بس کر منشی لکھنے والے، برو قلم دا کوڑا۔ بس کر منشی لکھنے والے، برو قلم دا کوڑا۔ وقت تھوڑا، قصہ لمبا، وہ کاغذ رہ گیا تھوڑا۔ لکھ لکھ چٹھیاں ڈاکاں بھریاں، بھول جواب نہیں آیا۔ یا کوئی غلطی اساں توں ہوئی، یا کوئی غلطی اساں توں ہوئی، یا تساں دل وچ لایا۔ لکھنے والے، جو ملیا سو درویش۔ چولا پھٹ کے نیویں ہویا، وسی نہیں دیندا درویش۔ چولا پھٹ کے نیویں ہویا، وسی نہیں دیندا درزی۔ دل دا محرم کوئی نہیں ملیا، وہ جو ملیا سو درویش۔ اساں تساں ہن ملنا نہ اے، جدا اے۔ رب بلایا پھر ملاں گے، رب بلایا پھر ملاں گے، ہور امید نہ کائے۔ رب بلایا پھر ملاں گے، ہور امید نہ کائے۔ ساڑے عبدالعزیز بس اس دنیا تو پردہ کر گئے۔ جناب راجہ مشتاق صاحب سویڈی، راجہ ذوالفقار سویڈی اور جناب عرفان کیانی صاحب، پوپا راجخانہ قلندر، انہاں نی یاد وچ۔ میرے ذہن، میرے ذہن وچ یاداں پرسوز رہسن۔ میری اکھاں وچ تیری جوانی ہوسی۔ اتنی جلدی توں سنگ تروڑ چلیا ایں۔ اے نہ سوچ آئی پچھے ویرانی ہوسی، ہوسی خوشی یا غم یار اندر۔ میرے لباں تے تیری کہانی ہوسی۔ او جچر جیساں نہ بھلساں فراق تینوں۔ اللہ قسم نہ یاد کریسی۔ ہاں، دکھیے دی گل دکھیا سندا، وہ سکھیے نوں کی خبراں۔ دکھیے دی گل دکھیا سندا، وہ سکھیے نوں کی خبراں۔ سجن جنہاں نے موت مارے، وہ روندے تک تک قبراں۔ سجن جنہاں نے موت مارے، وہ روندے تک تک قبراں۔ کہہ ہویا حوالے رب دے، کمی پئی جدائی۔ رب بلایا پھر ملاں گے، رب بلایا پھر ملاں گے، ہور امید نہ کائے۔ رب بلایا پھر ملاں گے، ہور امید نہ کائے۔ ہک بلبل ہک باغ اندر، وہ آنا رئیس بنانے۔ ہک بلبل ہک باغ اندر، وہ آنا رئیس بنانے۔ اجاں نہ چڑھیا توڑ محمد، وہ اڈ گئی وہ قربانی۔ ندی کنارے بلبل بیٹھے، نین سنہری جوڑا۔ رب بلایا پھر ملاں گے، رب بلایا پھر ملاں گے، دل نہ کرنا تھوڑا۔ پھر ملاں گے، دل نہ کرنا تھوڑا۔ ایمان اللہ، دوران محفل کوئی غلطی ہوئی تے معذرت، یار زندہ، سبحان اللہ۔